بلوچستان اسمبلی دیوان، حکومتی و اپوزیشن ءِ باسکانی وفاقی حکومت ءِ گوں صوبہ ءِ رویہ ءِ بابت ءَ برانز شانی، بارڈر بحالی ءِ واستہ باسکانی کمیٹی جوڑ۔ قلات ءِ دمگ کپوتو ءِ جہمنندانی نیمگ ءَ پت ءُ پیرکی زمینانی سردار ءِ قبضہ ءِ ہلاپ ءَ پریس کانفرنس، آہاں گوشتگ کہ ہندی سردار مئے پت ءُ پیرکی زمیناں سلاہ ءِ زور ءَ برگ ءَ انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ حب ءِ نوکیں پل ءُ ساکران روڈ ءِ منصوبہ ءِ بابت ءَ کیس گوشدارگ، آمید گس ءَ کارانی بابت ءَ نادلجمی درشان، گوں ڈاکومنٹاں سرجمیں رپورٹ پیش کنگ ءِ حکم۔ گوادر ءُ مکران ءِ مسافر بساں ایرانی تیل ءِ اسمگلنگ برجاہ، مہلوک ءِ دلگرانی۔ حکومت ءِ نیمگ ءَ مسافر بساں تیل ءِ اسمگلنگ ءِ بابت ءَ پابندی جنگ بوتگ۔ قانون ءِ پاسداری نہ بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ ناشناسیں مردمے ءِ لاش، کوئٹہ ءِ دمگ اغبر کلی حاجی برکت روڈ ءِ کش ءَ گندگ بوتگیں لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ گوادر ءَ روکیں بس ہوشاپ ءِ ویل ءِ آماچ، بازیں مسافر ٹپی۔ بس ءَ بی این پی عوامی ءِ باسک گون بوتگ انت کہ آ بی این پی عوامی ءِ سیشن ءَ پد واتر بوگ ءَ بوتگ انت۔ ایش ات سرحال، من ءَ چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجے، مارچ ءِ 23 تاریخ ءُ روچ چارشنبے ایں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان جان محمد جمالی ءِ سروکی ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بارڈر بحالی ءِ ہاترا کمیٹی جوڑ کنگ ءِ تحریک پیش بوگ ءَ منظور کنگ بوتگ۔ ہزانگ ءِ صوبائی وزیر ءَ گوشتگ، ما پہ واری ءُ جزائی چہ وفاق ءَ این ایف سی ایوارڈ 10 ارب پچ گپتگ۔ گیس ءِ رائلٹی ءِ ہاترا 50 چہ 60 ارب کلدار انگت ءَ دئیگی ایں۔ پہ مشکل پی ایس ڈی پی ءِ انتظام کنگ ءَ ایں۔ وفاقی حکومت نہ مارا فنڈ دنت، نہ گوں ما تعاون کنت۔ کس مئے گپ ءَ گوش نہ داری۔ مئے قومی اسمبلی ءِ سیٹ پمیشکا گیش کنگ نہ باں کہ ما وتی حق ءَ مہ لوٹیں۔ بلوچستان اسمبلی ءِ ایدگہ باسکاں ہوں دیوان ءَ وفاق ءِ رویہ ءِ زنگ جتگ ءُ گوشتگ کہ وفاقی حکومت بلوچستان ءِ بابت ءَ بازیں جار جنت، بلے آیانی سرا عمل نہ کنت۔ دیوان داں جمعہ 24 مارچ ءَ مہتل دارگ بوتگ۔ قلات ءِ دمگ کپوتو ءِ جہمنندیں کوہلوئی ءَ گوشتگ کہ یک ظالمیں سردارے مئے پت ءُ پیرکی زمیناں قبضہ کنگ ءُ مارا ترس ءُ بیم دئیگ ءَ انت۔ سردار تپنگ ءِ زور ءَ چہ زمینداراں زر زورگ ءَ انت۔ چہ ایشی ءَ پیسر بلوچستان ءِ محتسب اعلیٰ ءَ فیصلہ کتگ، بلے صوبائی محتسب اعلیٰ ءِ فیصلہ سردار ءَ نہ منتگ۔ مئے حق دئیگ نہ بوگ ءَ انت۔ آہاں لوٹ کتگ کہ بلوچستان ءِ سرکار ءُ واکدار معاملہ ءِ بابت ءَ نوٹس بزوراں ءُ آہانی حق ءَ بگراں ءُ بدیاں۔ اگاں ناں آ چہ قلات ءَ لانگ مارچ کنان ءَ کوئٹہ ءَ بلوچستان ءِ سروزیر ءِ سیکرٹریٹ ءَ کاینت ءُ ننداک جناں۔ بلوچستان ہائی کورٹ ءَ حب ءِ نوکیں پہل ءُ ساکران روڈ منصوبہ ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس عبداللہ بلوچ ءُ جسٹس اقبال احمد قاضی ءِ ڈویژنل بینچ ءَ کیس گوشداشتگ۔ آمید گس ءَ کارانی بابت ءَ نادلجمی درشان کتگ ءُ حکم داتگ کہ گوں ڈاکومنٹاں سرجمیں رپورٹ پیش کنگ بہ بیت۔ حب کور ءِ پہل ءِ بابت ءَ گوستگیں پیشی ءَ این ایچ اے ءِ جنرل منیجر ءَ وتی بیان ءَ گوشتگ کہ چہ کور ءَ ریک ءِ زورگ ءُ کنڈ جنگ ءِ سبب ءَ پہل ءَ تاوان رستگ۔ آمید گس ءَ پرمان داتگ کہ اے بابت ءَ این ایچ اے، سی ڈبلیو او ءُ ایدگہ میٹنگ بہ کناں ءُ اے وڑیں جیڑہانی گر ءُ دار ءِ راہ ءُ در شوہاز بہ کناں۔ آمید گس ءَ گوشتگ کہ روڈ ءُ پہلانی کار محفوظ کنگ بہ باں ءُ انچیں گامگیج زورگ بہ بیت کہ روڈ ءُ پہلاں تاوان مہ رسی۔ زانگ بہ بیت کہ حب کور ءِ پہل ءَ گوستگیں سال ءِ ہور ءُ ہاراں تاوان رستگ ءُ سفر کنگ ءِ قابل نہ انت۔ چہ ایشی ءَ پیسر بازیں سرکاری ادارہاں، سی اینڈ ڈبلیو او ءُ چیف انجینئراں پہل ءِ محکمیں رپورٹ پیش کتگ۔ ایش ات انوگیں حال۔ پہ گیشتریں حالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں من ءَ مہلب بلوچ ءَ بدئے اجازت، شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔